صحتمند غذا ۽ لائيف اسٽائيل سان گڏوگڏ تحقيق مان خبر پوي ٿي ته ڪجهه شربت آهن جيڪي جسم ۾ صحتمند طريقي سان بلڊ پريشر جي سطح کي نارمل رکڻ ۾ مدد ڪري سگهن ٿا. چيو ويندو آهي ته هڪ متوازن غذا جيڪا صحيح وقت تي کاڌي وڃي ٿي اها صحت جي ڪيترن ئي خطرن کي گهٽائڻ ۾ مدد ڪري سگهي ٿي. هاء بلڊ پريشر هڪ اهڙي حالت آهي جيڪا سڄي دنيا ۾ پکڙجي وئي آهي. غذائي ماهر ڊاڪٽر لوني ٽي شربت ٻڌايا آهن جيڪي اوهان جي بلڊ پريشر جي سطح کي ڪنٽرول ڪرڻ ۾ مدد ڪري سگهن ٿا. گڏوگڏ هاء بلڊ پريشر، دل جي مسئلن ۽ گردي جي خرابي جي خطرن کي ختم ڪري سگهجي ٿو. ان لاء پهريون آهي آملا ۽ ادرڪ جو جوس. هڪ انچ جو ادرڪ ۽ ٻه آملا کڻو جن کي گهوٽي جوس ڪڍي شربت تيار ڪيو ۽ پي ڇڏيو. آملا اسان جي جسم جي سڀني جسماني فعلن کي درست طريقي سان منظم ڪرڻ لاء هر ضروري غذائيت سان ڀرپور آهي. هي غذائي جز مناسب رت ۽ آڪسيجن جي وهڪري لاء اسان جي رت جي نالين کي به کولين ٿا ۽ دٻاء گهٽائين ٿا. ٻي شيء آهي سڪا ڌاڻا. هڪ چانهه جو چمچو سڪا ڌاڻا رات جو ڀڄائي رکو ۽ صبح پي ڇڏيو. سڪا ڌاڻا جسم مان واڌو سوڊيم ۽ پاڻي کي ٻاهر ڪڍڻ ۾ مدد ڪندا آهن. هن سان بلڊ پريشر کي گهٽ ڪرڻ، ڪوليسٽرول کي ڪنٽرول ۾ رکڻ ۽ دل جي خطرن کي روڪڻ ۾ مدد ملي سگهي ٿي. هي جسم ۾ بلڊ شگر جي سطح کي ضابطي ۾ رکڻ لاء فائديمند آهي. ٽين شيء آهي چقندر ۽ ٽماٽن جو رس. ٻن کان ٽن ٽماٽن کي هڪ چقندر سان جوسر ۾ گهوٽيو ۽ جوس ڪڍي پي ڇڏيو. اوهان ذائقي لاء ليمي جو رس يا ڦودني جا پن به وجهي سگهو ٿا. چقندر جو جوس جسم جي هاء بلڊ پريشر جي سطح کي گهٽ ڪرڻ سان گڏوگڏ دل جي مسئلن کان بچائي ٿو ۽ ٽماٽو پوٽاشيم جو سٺو ذريعو آهي جنهن سان بلڊ پريشر گهٽجڻ ۾ مدد ملي ٿي.